Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, on va faire un petit exercice. وفي هذا l'exercice inchallah غادي نفهموا اكثر le cours ديالنا وغادي نعرفوا des exemples, des exercices اللي كيتحطوا في les contrôles et في l'examen. Alors commençons. Donc on mesure des quantités de glucose, d'acides aminés, d'acides gras dans le sang avant et après un repas. Donc في هذا le tableau كيف ما كتشوفونا فيه واحد الارقام ولا واحد les quantités ديال l'acide aminé يعني الاحماض الامينيه ديال les acides gras يعني الدهون و ديال الجلوكوز في الدم قبل و après يعني من قبل وبعد واحد لو repas. دونك بيان سور يعني من دابا غنشرح لكم لوبجيكتيف ديال هذا ليكزارسيس. يعني غادي نشوفوا في الدم شنو وقع لينا ولا التحولات اللي وقعوا لينا في الدم قبل ومن بعد تناول هاد الوجبه. دونك كيف ما كتشوفوا هنايا لي نوتريمون ديالنا دونك عندنا الجلوكوز لي زاسيد اميني اي لي زاسيد غرا. دونك هنا عندنا افون لو ريبا بيان سور هاد لا كونتيتي en grammes par litre bien sûr litre du sang. Et non, après le repas, bien sûr, en grammes par litre. Alors, comme vous voyez, pour le glucose, bien sûr, ou sucre dianél. Qu'est-ce qu'on a dit à propos des sucres? Bien sûr, ce sont des aliments énergétiques. Donc, avant le repas, on a le taux de 0,8 à 1 gramme par litre. Après le repas, on a l'élévation. Donc, là, on a 1,5 à 1,8. Pour les acides aminés, كان عندنا 0.5 ولاو لينا من بعد لو ريبا ديالنا 1.5 يعني الا لاحظتوا راه بحال ولا عندنا لو تريبل. دونك هنا بوغ لي اسيد غرا يعني الدهون كان عندنا بين 4 à 7 ومن بعد لو ريبا ولا عندنا 20 يعني تزاد لينا بواحد الكميه اللي تري امبورطونط يعني سي يعني ملحوظه. Alors ici, la première question, comparer pour chaque nutriment les quantités présentes dans le sang avant et après le repas. Alors, هاد الشكل ديال الأسئلة غادي تطيحوا فيهم بزاف يعني غيحطوهم لكم لي بروف ديالكم. دونك انا غادي نعطيكم لا ميثود اللي غادي تجاوبوا بها بطريقه سليمه واللي غادي تاخذوا بها النقطه الكامله ديالكم. دونك فيما يكون عندكم كومباري يعني غيكون عندكم بزاف ديال لي زيليمون. دونك فيما كتكون عندكم اون كومباريزون غتحطوا شاك اليمون انديبوندامون وغادي تهضروا عليه بوحدو وهذيك راه سي اون كومباريزون غادي تكون سامبل ليكم اي غادي تجيبوا بها نقاط مزيانين. Donc, كيفما كتشوفوا هنايا pour le glucose voilà يعني عندنا 3 éléments غنهضروا على chaque élément بوحدو. Donc pour le glucose la quantité était de 0,8 à 1 gramme par litre. ديما فيما ديروا واحد العدد ولا هذا ديما ديروا l'unité. C'est bon شحال من واحد كينسى لي زونيتي سي تري امبورطون. دونك كتهضروا على l'unité ديال هذوك لي كونتيتي اللي عندنا. Donc la quantité était de 0,8 à 1 gramme par litre avant le repas. Et elle a augmenté afin d'atteindre 1,5 g par litre après le repas. C'est bon? Simple. يعني راه كتكتبوا واحد الجمل اللي كيكونوا سامبل زعما سا نيسيسيت با واحد لو نيفو اللي عالي في اللغه الفرنسيه ولا هذا غير خصكم تعرفوا تنظموا لي فراز ديالكم. سي بون. Alors, هنا غندوزو les acides aminés, الأحماض الأمينية بنفس الطريقة. Donc la quantité était de 0,5 g par litre et elle a triplé. Donc voilà, كتقدروا تزيدوا واحد الملاحظات اللي كتشوفوا تقدروا تزيدوهم. كيف ما هنا شفنا باللي ولا عندنا لو تريبل غديروا elle a triplé à 1,5 g par litre après le repas. C'est bon? Donc ديما هذه هي la comparaison. Donc la comparaison كتقولوا chaque élément شنو qui les caractérise les caractéristiques ديالو indépendamment. Donc هنا عندنا pour les acides gras يعني الدهون on constate يعني كنلاحظوا aussi une augmentation importante. ما فيها باش تزيدوا هاد لو تيب دو فراز. دونك الا كان عندنا واحد الملاحظه اللي كومون بين لي زيليمون ديالنا. Donc on constate aussi une augmentation importante des quantités qui passent de 4 à 7 grammes par litre avant le repas à 20 grammes par litre après le repas. سي سامبل يعني درنا واحد لا كومباريزون حنا جاوبنا على السؤال ديالنا بواحد الطريقه اللي سليمه و en même temps غنجيبوا بها النقاط ديالنا. سي بون. Donc maintenant on va passer le deuxième plutôt la deuxième question. Donc quand vous voyez là expliquez les différents résultats. Donc فيما تلقاو واحد لو طابلو ولا واحد دياغرام ولا هذا عرفوا غتكون عندكم des comparaisons des explications des analyses et des déductions ou la conclusion. ديما فيما تشوفوا هذا هو لونشينمون اللي كيمشي به ليكزارسيس. دونك ملي يكون عندكم اكسبليكي يعني غادي تاخذوا شويه من لو كور ديالكم سي بون داكشي اللي ديجا شفتوه بلو كور غادي تربطوه وغتعطيو دي اكسبليكاسيون ريزونابل دابري ce que vous avez vu. Donc ici durant le repas يعني اثناء
يعني ملي خدينا لو ريبا ديالنا يعني ملي خدينا الوجبه les aliments sont constitués principalement de glucides de protides et de lipides يعني هذاك لو ريبا اللي خدينا في واحد لي زاليمون اللي مكونين لينا من سكريات من بروتيدات ومن دهنيات. Alors après la consommation d'aliments يعني من بعد ما خدينا هذوك لي زاليمون et assimilation moléculaire يعني من بعد ما خداهم لينا لو كور ديالنا واستفد منهم يعني بعد ما دابوا لينا في لو كور في الدم والليمف les glucides sont transformés en glucose السكريات غادي يتحولوا لينا الجلوكوز بيان سور هادشي شفناه ديجا في لو كور وعرفنا بلي لي غلوسيد كيتحولوا المالتوز ابري الجلوكوز غراس او زنزيم ما فيها باس تدخلوا داكشي اللي شفتوا في لي كور سي تري امبورطون منها غيعرف البروف ديالكم بلي فاهمين مزيان لو كور. Les protides en acides aminés. Donc, je vais vous les protides qui sont les acides aminés. Et les lipides en acides gras. Donc, on voit le texte d'après ce que nous avons le cours ou avec ce que nous avons l'exercice. Alors, le passage de ces nutriments dans le sang a entraîné l'augmentation constatée. C'est bon? يعني ملي تزاد لينا لو سون فيه كميات ملي تزادوا لنا الكميات ديال هاد لي نيوتريمون في لو سون يعني ان الكور استفد منهم او ابري لو ريبا كيتزادوا لينا لي كونتيتي دو سي aliments. Alors ici quel est le phénomène mis en évidence dans cette expérience. Donc شنو هو لو فينومين اللي هذه سي اون ديدكسيون سوا كيقول لكم ديدوير سينو كيعطيكم واحد لا كيسيون امبليسيتمون اللي غتكون فيها اون ديدكسيون. دونك هنا شنو هو لو فينومين بيان سور d'après tout ce qu'on a vu ou l'augmentation du taux des aliments après le repas. Donc هذا le phénomène هو bien sûr le seul phénomène qu'on a étudié اللي هو l'absorption intestinale. Donc ici غادي نجاوب لكم على la question. دونك تقدروا تعاودوا توت لا فراز من هنيت غتبانوا باللي متمكنين من الاجابات ديالكم. دونك غديروا لو فينومين mis en évidence dans cette expérience et l'absorption intestinale. Puisqu'on a parlé d'absorption intestinale, mais فيها باش نعطيكم نفكركم la définition d'absorption intestinale. Donc l'absorption intestinale هو le passage du nutriment من l'intestin grêle vers le sang et le lymphe. Donc on est arrivé à la fin de cette vidéo. درنا هاد l'exercice, un petit exercice qui a résumé ce qu'on a vu وعطيتكم فيه la méthode اللي تقدروا تجاوبوا بها على les questions ديالكم soit في le contrôle ou في les examens. J'espère que vous avez compris. خليو لي في les commentaires واش قدرتوا انكم تخدموا l'exercice et bonne chance à tout le monde.